اي مصري، اي هي ڪڄاڙو آندو آهي ني ٻڌايم. اي نوري، بچي سارنگ اڄ موز ڪرائي ڇڏي آهي، موز. اي پر موائي آهي ڪڄاڙو، اي آئون به ته ڏسان نه. اي رن، امداني منجهه ڪپڙا جڙيا آهي. هي ڏس، ڍڳ سڄو آندو آهي. اي پر نڀاڳ، اي ايتري ڪپڙي کي تون ڪڄاڙو ڪندين؟ رن، مفت منجهه جڙيا آهين. پيسا ته ڪينهي ڏيڻا جو امداني نه وٺان. اي مئا، اي مفت ۾ توکي ڪارو نانگ ڏيندا نه، اي اهو به ڪڇ ۾ وجهي تون کڻي ايندين. اي رن، پان غريب ماڻهو، اي ٽيڪو آيو، اڳتي وقت گذري ويندو. اي چڱو چڱو، هاڻي اهي سولا ڪري رک، اي اڊيڙي منجهان رليون ٺاهيندس. اي مرين رن، اهي پهرڻ جا ڪپڙا آهن. اي هاء هاء مصري ڏسان پئي آئون انڌي ته ڪين آهيان. پوء نڀاڳي ائين ڪيئن ڦاڙيندينء ڪپڙي کي؟ اي مڙئي مون ائين ڳالهه ڪئي هي تون ته جهيڙو جهيڙو ٿو ڪرين اي انهي کي ويڙهي رک. اي رنا ڪرين ڪجاڙو ٿي. اي ٺهيو ٺهيو هاڻي گهڻو نه ڳالهاء ها اي ڳنڍ مون کي ڏي ته آئون کڻي رکي اچان. ها وري. مٿي تي کڻي ٿي وڃي. پنڌ گهڻو مٿي تي کڻي وڃي ٿي. موهه وڏو ساڻ اٿئي ساڻ اٿئي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.